گدان پوڈکاسٹ ءِ چاروکاں مہرانی دروت سر باتاں۔ شرفمند، مرچی ما پدا گپ کناں میان استمانی سیاسی صورتحال ءِ سرا اور میان استمانی ملکانی انٹرسٹ ءِ سرا، گوں ایشی ءَ ہوار کہ ملک ءِ تہا ہوں کہ ایمان مزاری گرفتاری ءَ کہ ڈاکٹر ماہرنگی گرفتاری حوالے ءِ سرا یا کہ بلوچ اور پاکستان ءِ ہما دشمنی ءِ سرا اور پاکستان اور ایران ءِ سنگتی ءِ سرا یا کہ دری ملکانی سپر پاورانی یا کہ مزنیں طاقتورانی بلوچ ءِ گوں انٹرسٹ ءِ سرا یا کہ مروچیگیں دور ءِ تہا امریکہ ءِ، اسرائیل ءِ اور ایران ءِ حوالے ءَ کہ آئینی انٹرسٹانی حوالے ءَ اور آئینی جنگ و جدلانی حوالے ءَ اور پدا بلوچستان ءِ تہ و توکی حوالانی سر میں پوڈکاسٹ ءَ گوں واجہ وحید بلوچ ءَ کہ ایشی وحید بلوچ بلوچستان ءِ گوستگیں اسپیکر ہوں بوتہ اور بی ایس او ءِ چیئرمین ہوں بوتہ اور بلوچ یک جوانیں پولیٹیشن سیاستدانے کہ شما ایشی بازیں ما انٹرویو کرتگاں۔ بلے لہتے چیزاں کہ من میان استمانی حوالے سر چہ بنداتی کناں تاکہ ملکی سطح چہ کہ مئے بلوچ ءَ را اے موقع ءِ تہا چہ پیمیں فائدہ بوت کرت کن اور بلوچ سیاست یا بلوچ جنز یا تحریک ہنو کجام حد تک سر بوتہ اور آیا بلوچ ہنو اے زمانگاں دنیا ءِ ہاترا یا کہ پاکستان ءِ وڑ ملک ءِ برابر اوشتات کرت کن، وتی ارزشت ءَ پیش داشت کرت کن یا ان، اگاں ان گڑا راہبند چی آں، باندات چی بیتیں اور مرچی چی بوگا ایں، ہمے درستیں سرحالانی سر گپ کنگ واجہ چیئرمین وحید بلوچ ءَ۔ دروت و درہبات واجہ چیئرمین صاحب، شما لک منت کہ شما آہتے گدان ءَ مرچی پوڈکاسٹ ءَ۔ ما ترا درستاں ساری گوں وشاتی ہوار اے واسطہ جنجال کوک اور آرتر کہ انی پدا دنیا ءِ تہا کہ ما گندگاں کہ سیمی جنگ جہانی تو گوشے کہ امکانات ہستاں، بلے یک ملکانی بدلی و اے سنگتی شنی رشتہ پدا نوک بواناں، بازیں تجزیہ نگار جتا جتا گپ کناں، بلے چونکہ امریکہ ءِ حوالہ ءَ ونزویلا ءِ مسئلہ ایں، یا کہ گوشی ما گرین لینڈ ءَ قبضہ کنی، یا کہ ایران ءَ، چو لہتے روچے ما ہمے وڑیں پوڈکاسٹ کنگا ہوں، کہ مئے علمی مردم ءَ کہ پولیٹیکل مردم ءَ آناں ما تکلیف دات ہمے حوالہ ءَ۔ تو مرچی گیشتر مئے گپ ہمے سیاسی میان استمانی حوالہ ءَ کہ اولی سرا تو مئے چاروکاں ہمے بگوش کہ ہمے نوکیں گیم کہ ہنو فرض کن بوگا ایں کہ ونزویلا ءِ مسئلہ، ایران ءِ مسئلہ، یا کہ امریکہ ءِ گوں الائیزاں وتی بازیں چیزانی پروشگ، یا کہ ایشی بعد ایشی ما گرین لینڈ ءَ گریں۔ اور آیا اے پلاننگ چی ایں اور ماسٹر مائنڈ کئے ایں؟ بچار منتوار تئی شمس، تو مارا لوٹانے گپ جنائے، ما بلائیں عالم ءَ ونہ۔ بچار، ہر چیزے کہ مرچی امریکہ کنگ ءَ، ایشی ءَ چہ پیش ہم کہ استے اے وڑے صورتحال کہ استے بارک اوباما ءِ وقتا کہ استے، اوباما ءِ وقتا کہ استے امریکہ ہمے وڑے چست و ایر کو دنیا ءِ تہا و عرب اسپرنگ ءِ نام ءِ سرا کہ جناب ما کہ استے برزا چہ کہ استے جمہوریت کاراں درائیں عرب علاقہ آنی تہا جال برز بو، مرچی یمن ءِ کہ استے بدحالی و جنگ و جدل کہ اودا بوگ ءَ آئی ہمائی وجہ انت و قذافی، لیبیا ہمے صورتحال ءَ بو، دگہ ملکانی تہا ہم ہمے صورتحال، مصر ءِ تہا کہ استے ہمے وڑے صورتحال ءَ بو۔ اے کہ استے امریکہ ءِ مسئلہ ایش انت کہ امریکہ ہر جاگہ ءَ کہ استے دست جتہ یا کہ استے اودا شتہ، آ کہ استے چونکہ پیش ءِ زمانہ ءَ برطانیہ کالونیلزم ات و شتہ و کنٹرول کتہ و علاقہ و ملکانی تہا ملکانی مال و مڈی چست کتہ و آڑتہ۔ امریکہ کہ استے ہر جاگہ شتہ تنے وقتا کہ ہرچی کہ تاریخ گوشیت، آ کہ استے اودا تباہی علاقہانی تہا ودی کتہ اور پدا کہ استے شکست وارتہ و دراتکہ۔ تو گوشت کنے ویتنام ءَ بچارتے، عراق ءَ بچارے، شام ءَ بچارے، لیبیا ءَ بچارے، ہر ہما ملک ءَ کہ امریکہ شتہ دست ایر کتہ، یا افغانستان ءَ بچارتے، مئے نزدیک ءِ ملک ءَ، اودا کہ استے تباہی آڑتہ مخلوق ءِ واسطہ، ہما ملک ءِ واسطہ، اور پدا کہ استے ہرچی کہ آئی اہداف بوتگاں، آ اہدافانی آ حاصل کت نہ کتہ۔ مرچی کہ استے ما عراق ءَ بچارا ہمے وڑے کہ استے دروغ ءِ بنیاد ءِ سرا کہ استے اودا شت و صدام ءَ کہ استے جت، گو کہ صدام ءَ کہ استے وتی مشکلات کردانی گوں کہ استے آئی ہرچکہ کہ ظلم و جبر کتہ وتی مخلوق سرا آئی کہ استے ہما جبر ءَ چہ کہ استے کس انکار نہ کنت، لیکن امریکہ کہ استے ہر نیمگا کہ شتہ ہمے خاطرا کہ ما اودا رواں فکس کناں سیاست ءَ را یا کہ استے ہمے وڑے جمہوریت چونکہ امریکہ تا استے ہمے وڑے جمہوریت برزا چہ کہ استے اے کہ استے تھرڈ ورلڈ ملکانی تا کہ استے کاری اودا کہ استے آ ناکام بوتہ۔ پیشا کہ استے ہمے وڑے صورتحال کہ استے ہر وقتا کہ سوویت یونین بوتہ، ہر جاگہ کہ قومی تحریک آزادی بوتگ، آیانی خلاف کہ استے امریکہ شتہ، آ اودا کہ استے ہمیشہ کہ استے نتیجہ کہ استے مخلوق ءِ واسطہ تکلیف و مشکل، قتل و غارت گری و جنگ و جدل کہ استے شکل آتکہ۔ مثلاً انو کہ استے سوڈان ءَ ما بچاراں، اودا کہ استے مسلمان و کرسچنٹی ءِ بنیاد ءَ کہ استے آ شتہ، اودا کہ استے آئی نتیجہ ہمے بوتہ کہ سوڈانی مخلوق تقسیم بوتہ، آ کہ استے یک دومی خلاف ءَ کہ استے مذہبی بنیاد ءَ کہ استے جنگ شروع کتہ۔ ہمے ڈول ءَ انو کہ استے صومالیہ ءِ تا کہ استے ہمے وڑے کہ استے صورتحال ودی کنگا، ودی بوگا۔ فلسطین ءَ ما بچاراں، آئی سنگتی گوں اسرائیل ءَ یا اسرائیل ءِ مدد و کمک و آئی نتیجہ فلسطینیانی کہ استے نسل کشی۔ تو منی خیال دنیا ءِ تا انو کہ استے آ پیش ءِ وڑے رد و بدل کہ انچو کہ جنگ عظیم دوئم ءِ رندا کہ استے پرشت و پروش بوتہ، ہما استعماری نظام و کالونی، چے گوشنت، نوآبادیتی نظام پدا نوکیں شکلے کہ جدید نوآبادیتی شکلے کہ زرت کہ ملکانا آیانی حکمرانانی ذریعہ یا آیانی فوجانی ذریعہ کہ استے کنٹرول کنگ بہ بیت، بجائے کہ استے اودا روگ۔ نو امریکہ کہ استے ہما پیش کہ استے تجربہ کنگا کہ نوآبادیاتی شکلا وتی فوج گوں روت، اودا کہ استے قبضہ کنگ یا مال و مڈی ہما مخلوقی کہ استے چست آرگ وتی واسطہ۔ بلے نو مسئلہ ایش انت کہ نو کہ استے جدید ٹیکنالوجی ءِ نتیجہ ءَ کہ استے مخلوق کہ استے یک دومی ءَ انچو نزدیک بوتگا، دنیا جہان ءِ معلومات کہ استے انچو جلدی یک نیمگا چہ دومی نیمگا سر بیاں۔ نو امریکہ کہ استے اے جدید دور ءِ تا کہ استے ہما کوہنیں نظام کہ استے اگہ پشتا روت، آئی نتیجہ ہمے وڑا بی کہ چو افغانستان ءَ ذلیل بو دراتک، سیریا چہ کہ استے آئی مردم کہ استے ذلیل بوتہ، دراتک، مخلوق جنگ بوتہ، لبنان، انو فلسطین، اے درا افغانستان۔ تو منی خیال چوشیں چیزے نیستے کہ نوکیں چوش صورت حال بی۔ آئی کہ استے، سوری، آئی لالچ ہمینکہ کہ استے زیادہ بوتہ، آئی کوشش ایش انت کہ ہر جاگہ چہ کہ ہر کس کسانیں جاگہ ہم کہ استے آئی مخالفت استے، آ مخالفت کہ استے ختم بہ بی۔ نو مخالفت ختم کنگا کہ استے آئی خیال کہ مخلوق اگہ ایران مخلوق گوشی ما جمہوریت لوٹاں، آئی خیال ایش انت کہ آ امریکہ وجہ چہ کہ استے چست بیاں یا امریکہ کہ استے مدد ءَ گوں کہ استے آ کہ استے جمہوریت کاراں۔ اے کہ استے ہمے فلسفہ جند غلط ہے۔ مخلوق اگہ چست بی، ہما جبر خلاف چست بی کہ آ ہر روچ کہ استے آئی را کہ استے برداشت کنگا۔ ہاں، یکے ایشی کہ تو بازیں چیزانا چو پراہ شاہگانی گوشتاں تچکی ءَ کہ مثال تو دا ملکانی فرض کن، بازیں ملکانی سر کہ شتا لہتے یک سببے داتگی، ریزنے داتگی کہ ما فرض کن عراق ءَ گا شو بلے عراق وت کویت ءَ را قبضہ کرتگ، پدا پمیشکہ دنیائی قانونانی مطابق اودا ہمے ہتھیار کار بست و نیٹو ءِ تھرو چے پدا اے آ واقعہ بوت۔ افغانستان ءَ ہم انچوش اور اے دگہ جاگہاں انچوش تو کہ بازیں مذہبی حوالے پترتا۔ بلے انی دو چیزاں، یک ایش کہ اے مشرق، یک کہ ایش نہ کہ با گوشگ نش کہ ما گوں مغرب، ایشانی درمیان ءَ بازیں چیز بئیگ ءَ آں۔ مطلب، ہر وہدا ما ہمے گپا جتا کہ دنیا ءِ تہا یک خاموش ریسزم واسطے کہ آ ہر چیزے آ ایسٹ ءَ بہ بیت، اے ویسٹ ءِ ملک آ حساب ءَ پاد نہ، ہر ظلم و جبر بہ بی، ہر چیز بہ نہ بی، بلے جندے انٹرسٹ اش کہ مان باں گڑا پاد کن، ایشی مثال یوکرین ہے نا، کہ کمو ایش سر چی بو، عرب ملکے، کہ دگہ مسلمان ملکے، بی ہر چکس خاموش ہاں۔ بلے انی پدا پاتگ ایران ءِ حوالے ءَ، نوں ایشانی پدا اے، ایشانی سبب چی ایں ہنی اے؟ آیا ریسورسز آں؟ پنچو کہ آنی تو گوشتاں چی انٹرسٹ اشی مسئلہ؟ مستر انٹرسٹ و اسرائیل ہے۔ بچار اسرائیل دیما کہ استے باقی درائیں کہ استے مسلمان ملک گوشے، عرب ملک گوشے، پاکستان گوشے، آ کہ استے آئی دیما سرنڈر کتگاں یا کہ استے آئی گوں کمپرومائز کتگاں یا کہ استے ہما کونے کہ یک آئیڈیالوجیکل وختے است ات کہ جناب فلسطینیانی گوں کہ استے مخلوق اوشتات، جمہوری لحاظا، انسانی لحاظا یا کہ استے آیانی اے حق ءَ را کہ استے تسلیم کتگاں یا یعنی اے حق کہ حاکمیت کہ فلسطین است ات، آئی سرا کہ استے آنی مدد کتگاں، آ درا چیزانا کہ استے یلہ داتگاں۔ آئی دو وجوہات۔ یک ایش انت کہ اسرائیل پشتا امریکہ اوشتاتہ، امریکہ ترسا چہ کہ آیانی جند ہرچی کہ عرب ممالک استا کہ آیانی کہ استے درانی کہ استے اقتدار کہ استے تو بچار، یعنی حاکمیت کہ استے شخصی انت یا کہ استے ہما، چی گوشنت، بادشاہی انت، عوامی کہ استے اودا جمہوریت نیں۔ نو آئی نتیجہ کہ استے آیانی ترس امریکہ چہ کہ اودا من چو کہ ہما پیش وڑا کہ استے یک تجربہ اوباما وقتا کہ کتاں عرب اسپرنگ ءَ، ہمے وڑے صورتحال مہ بی کہ آیانی ملکانی تہا کہ استے مشکلات ودی بی یا آیانی حاکمیت ءَ کہ استے خطرہ بی۔ نو ایران خلاف کہ استے صورتحال ہمیش انت کہ ایران کہ استے تننگی کہ فلسطین سرا کمپرومائز نہ کتہ اور نہ کہ استے ہمے دگہ ملکانی حوالہ کہ استے گو کہ آ ملا ہاں، لیکن آ امریکہ کہ استے حاکمیت آ ڈولا کہ استے قبول نہ کتگاں، چونکہ اے دگہ ملک کہ استے قبول کتہ۔ نو اسرائیل ءَ کہ استے صرف اور صرف انو کہ پیش جنگ ایران و اسرائیل کہ جنگ بو، ہم انکا کہ میزائل کہ استے آ جتاں و چے کنگ بو و پدا امریکہ کہ استے ایران سرا حملہ کت۔ تو اے کہ استے بالکل واضح شکل ہے کہ درائیں ہر چیزے کہ ایران خلاف بوگا ہے، آ اسرائیل تحفظ خاطرہ کہ استے بوگا ہے۔ مرچی اگہ ایران کہ استے ملا ہاں، آ کہ استے کمپرومائز بکناں، چونکہ کہ سعودی کتہ یا اے دگہ کہ استے ملک کتگا، چونکہ پاکستان کتہ، آ ملاہانی کہ استے حکومت، آیانی امریکہ واسطہ ہچ مسئلہ نہیں، ہچ مسئلہ نہیں۔ اگہ کہ استے ملا ہمیں شرائط کہ استے، اسرائیل شرائط و امریکہ شرائطانی سرا کہ استے کمپرومائز بکنتے۔ شما گوشے کہ ممی کہ حکومت ایران جند وت سیکورٹی خطرے سرپد بیں شرپ پمیشکا۔ جی ہاں، ایران کہ استے اسرائیل واسطہ سیکورٹی تھریٹ۔ اصل گپ ہمیش انت۔ اسرائیل واسطہ تھریٹ مطلب ایش انت کہ امریکہ کہ امریکہ واسطہ ایران و مسئلہ نہ۔ امریکہ تک ایران و سر بوت نہ کنت، یا آئی کہ استے انکہ مزن قوت طاقت نہ۔ لیکن اسرائیل واسطہ کہ استے، آ کہ استے یک تھریٹ، آئی مطلب ایش انت کہ آ امریکہ واسطہ ہم تھریٹ کہ پرچے کہ ما کہ استے، ما رشتہ بنیاد سرا انچو کہ صدام کہ استے تھریٹ ات، صدام تو انچو لفاظی کتا و گپ جتا و درائیں چیز کتا، تو آئی نتیجہ ہمیں بو کہ عراق کے سرا کہ استے دروغ گوشتہ کہ ویپنز آف ماس ڈسٹرکشنز آ و فلانا ہا تباہی کہ استے چی ہیں، آ کہ استے حملہ کتہ۔ کہ یکی و آئی جند ایران سیکورٹی خطرے، بل دومی نیمگا پدا چارے کہ ہرچی کس کہ مرچی باندا دنیا ملکاں یا تو ہمے سپر پاورانی من گپ آں کہ آیانی ہما ملکانی سر کہ کستر اودا ریسورسز ہستاں یا کہ ہمے جغرافیکلی آیانی امپورٹنس اہمیت ہستیں۔ فرض کہ ایران ءِ تہ تو چارے اسٹریٹ آف ہرمز ہیں یا کہ ہر کوسٹ ہم گون انگو، اور پدا اے ریجن ءَ تک تو گوادر ءَ کائے تک لسبیلہ ءَ ادا ہوں مطلب کوسٹ گون گوں۔ پدا اے مطلب وت یک اہمیت و ارزشت دارنت۔ انچوش کہ ایشی بازیں گپاں ما شما دیستاں کہ ونزویلا ءِ پریزیڈنٹ ءَ امریکہ ءَ اریسٹ کرت و آرت۔ نو آئی اصلی وجہ ہمیں ریسورسز اتاں۔ نو جست منی ایش کہ آیا بلوچستان ءَ را ہمیں ریسورسز ہست، ہنو ہمیں سرپر یک انٹرسٹ انی چینج بوگ، اے درا ہست گندگ بوگ۔ آیا بلوچستان ءَ ہمیں ریسورسز ہستاں، گڑا بلوچستان بانداتا ہوں ہمیں وڑیں مزنیں طاقتانی کنٹرول ءَ روت گوں چہ ریسورسزانی سبب ءَ؟ بچار گپ و ایش انت کہ وینزویلا ءِ مسئلہ دگرے ات۔ وینزویلا کہ استے لاطینی امریکہ ءِ تہا، اے علاقہ ءِ تہا کہ استے انچو ملکے ات کہ آ کیوبا اور اے کہ استے مخالفت امریکہ ءِ واسطہ۔ تو اور آئی کہ استے وسائل ہم گشتہ۔ گپ ایش انت کہ امریکہ جندے ہمینکا وسائل آں، ہمینکا باز وسائل آں۔ اگہ مثلاً وینزویلا ءِ تیل ءِ گپ گوشے، امریکہ جندے تیل کہ استے دنیا ءِ تہا مسترے کہ استے تیل ءِ ذخیرہ امریکہ ءِ تہا استے۔ آ کہ استے صرف، آ کہ استے منی خیال صرف کہ استے پولیٹیکلی کہ استے، اے کہ استے ٹرمپ کتا، اگر ٹرمپ مہ بوتے شاید کہ استے دگہ امریکی صدر کہ استے وڑا بشتے و اے کہ استے ہما انٹرنیشنل غنڈہ گردی ہے۔ ہما چی گوشنتے، مئے زمانہ کہ استے ہر گلی ءِ تہا، ہما کوئٹہ ءِ تہا کہ استے چیزے ہما پٹھان علاقہ آنی تہا یک چیزے پٹھان چی بوتا، غنڈہ بوتگاں یا انڈین موویزانی تہا پیش داراں کہ ہما غنڈہ نا۔ امریکہ کہ استے نو وینزویلا روگ کہ استے ہما کہ آئی طاقت ءِ کہ استے اظہار ات کہ تا اے امریکہ کہ استے شت کنت و یک کمزوریں ملکے و کسانیں ملکے کہ آئی گپا نہ زوری، آئی مخالفتا کنت، آئی کہ استے صدر ہم کہ استے چست کنت، آرت کنت۔ دنیا جہان ءِ قانون ءِ برخلاف، یونائیٹڈ نیشن ءِ کہ استے قانونانی خلاف کہ استے آ اے درا، یعنی مادر پدر آزاد کہ استے اے وختا دنیا ءِ کہ استے امریکہ تو گوشت کنئے کہ آ غنڈہ ایں۔ ہمیں غنڈہ گردی ءِ سبب ءَ؟ باقی بچت اسٹریٹ آف ہرمز یا کہ استے مڈل ایسٹ کہ استے آئل راہ، اے کہ استے، ما گوشاں کہ استے، آ ضرور یک چی استے، لیکن تو منا بگوش کہ اسٹریٹ آف ہرمز ءَ امریکہ خلاف ءَ یا امریکہ اتحادی سعودی و اے دگہ کہ استے تیل پروڈیوسنگ ہما کہ کنٹریز استا، کئے اوشتی آئی را بند کنت؟ کئے؟ مطلب ایش انت کہ ما گوشاں کہ آ کہ استے اہمیت تو استے، ما اے گوشاں۔ نو آ زمانہ و شت کہ یک زمانہ آ کہ استے سوویت یونین کہ استے چے ات کہ آ کہ استے گرم پانی و ایدا کہ استے بحر ہند نیمگا کئیت و اسٹریٹ ہرمز و بلوچستان و پدا کہ استے آئی کہ استے انفلوئنس کہ رو مڈل ایسٹ آ و صورتحال پشت نہ کپتہ۔ روس ءِ تہا چوشیں قوتے نیست کہ آ وتی اتحادیانی پشتا کہ استے بوشتے۔ مثلاً سیریا، بشار الاسد بوتہ، آئی کہ استے ایون فوج ہم اودا بوتہ، آ کہ استے آئی پشتا اوشتات نہ کو۔ ہمے ڈولا کہ استے ہما زمانہ کہ استے صدام ہم کہ استے پشت پناہی آئی را بوتہ۔ تو گپ ایش انت کہ انو کہ استے چوشیں قوت نیست کہ آ کہ استے اسٹریٹ آف ہرمز ءَ را کہ استے بند کت بکنت یا کہ استے سعودی یا کہ استے ہمیں آئل پروڈیوسنگ کنٹریز استاں، ایشانی خلاف ءَ کہ استے ایشانی کہ مطلب استے کم یک جست ٹرانسپورٹیشن ءَ کہ استے داشت بکنت۔ مطلب چون طاقت ءِ حساب ءَ داشت نہ کن، چون دا وجہ سب مطلب آیانی چوشیں طاقت نیست۔ مثلاً تئی خیال ءَ پاکستان داریت یا ایران داشت کنت یا انڈیا داشت کنت، مطلب ہمیں ملکاں نا، نزدیک ملک و ہمیشاں یا کہ استے عمان، مسقط عمان داشت کنت یا بنگلہ دیش، اے و ملک و داشتش نہ کنا امریکہ، مطلب اے و درا عرب ممالک، اے و درا و امریکہ اتحادی ہاں۔ تو امریکہ ءَ را کہ استے ادا چوشیں قوت نیست، ایون ایران ہم کہ استے امریکہ و داشت نہ کنتے یا امریکہ مقابلہ ءَ و کت نہ کنتے۔ نو گپ ایش انت کہ امریکہ کہ استے، انو نوکے کہ استے، آئی ہما بحری بیڑہ ابراہیم لنکن کہ استے روگ ءَ ہما ایران ءِ نیمگ ءَ یا ہمے بحر ہند ءِ نیمگ ءَ، اسٹریٹ ہرمز ءِ نیمگ ءَ، تو ایران ہم کہ استے امریکہ ءَ و داشت کت نہ کنت۔ نو گپ ایش انت کہ اگر امریکہ ڈائریکٹ ایران ءِ تہا کئیت، آئی نتیجہ چے بی؟ مثلاً ایش انت کہ آئی نتیجہ کئے ءَ را فائدہ رسی، کئے ءَ را نقصان رسی؟ ایرانی مخلوق ءَ را فائدہ رسی، بلوچ ءَ را فائدہ رسی، یا ہمودا کہ استے دگہ منارٹیز آناں فائدہ رسی؟ اصل و کوئسچن ہمیش انت۔ گپ ایش انت کہ امریکہ کسے، امریکہ وتی مفادات ءَ، وتی انٹرسٹ ءَ، اور آئیانی کہ است، وتی انٹرسٹانی بنیاد ءَ کہ است، کسے ءَ را مرچی شر گوشیت، باندا آئی ءَ را بد گوشیت۔ مثلاً ما ہمے، ما پیش ہم ہمے گپ ءَ جتہ کہ کرد پیش مرگا ایشانی گوں کہ استے ہوار ملٹری ءِ گوں کہ استے ہوار جنگ کتگاں۔ سرپد بوتہ؟ نتیجہ آخیرا چے بو کہ ہمے پیش مرگاں، ہمے کردانا کہ استے ترکی کہ استے جنگ شروع کو، چمب دئیگ شروع کت، ایش امریکہ کہ استے وتارا کشتا یچ۔ سرپد بوت؟ اے کہ استے اشرف غنی افغانستان ءِ تہا کہ استے کرزئی و اشرف غنی و اے درانی کہ استے پشت پناہی کو، وتی فوج ءَ اودا دیم دات و نشت و جنگ کو، 5-6 ہزار وتی امریکی فوجی جنائینت و افغانانا جنت۔ نتیجہ چے بو؟ ہمے اشرف غنی ءَ را کہ استے نیم شپا کہ استے آ ملک ءَ یلہ دات، پدا کہ استے ہما طالبانانی گوں کہ استے آ جنگ کنگ ات، آیانی دستا کہ استے حکومت ءَ دات۔ تو گپ پیش نہ کہ امریکہ کہ استے کسے ءَ را آزادی دنت یا کسے آزادی ءَ لوٹ۔ امریکہ وتی انٹرسٹ ءَ اور پدا انو کہ استے ہما اے گنوک دستا کہ آئی کہ استے واکداری کپتہ، تو اے تو ہر یک ءَ را کہ استے دھمکی دنت، ہمے ملک ءِ تہا مردمانا دھمکی دنت، ملک ءِ ڈنا دھمکی دنت۔ تو اے صورت ءَ ایشی سرا ہچ بھروسہ نہ۔ پدا دو جست ایش کہ اے گپ ءِ حوالہ کہ کم پدا کاں ایران ءَ۔ گڑا اے بازیں وہدی ءَ پد نہ اے پروٹیسٹ کہ اے چیز بوگ ءَ ایں کہ پیسر ایران ءِ تہا ہوں چہ سک سختی بوتہ کہ تو مطلب بیٹھکے تہ گپ جت نہ کرتہ، بلے مرچی باندا درائیں قوم در اتکگاں، اے ہوں کنگ ءَ ایں گوں۔ اور دومی نیمگا چوناہا انچو کہ تو بیان کو کہ اے اسرائیل ءِ دستمان جنی ءَ کہ ہمائی پلاننگ ءَ، گڑا ایشانی فیوچر مقصد چی ایں؟ آیا ایران ءِ رجیم ءَ بدل کناں یا جند ءَ پروشاں؟ بچار، ایران ءِ، بچار، دو سئے تجربہ مئے دیما بوتگاں۔ امریکہ تننگی کہ استے ملکانی پروشگ ءِ سرا کہ استے چے کنگ ءَ نہ۔ انو شام ءَ بچار آ کہ استے ہما جولانی ءَ آرت، پدا کہ استے شامی کردانی ادا جنگ منگ بوگ ءَ ات۔ نو نتیجہ ہمے بوت کہ آ یعنی ہمے جولانی و چہ شام ءِ کہ استے مرکزی حکومت ءِ درمیان ءَ کہ استے آ معاہدہ کنائینت۔ ہمے ڈولا عراق ءَ بچار کردانی جنگ بوگ ءَ ات، نتیجہ ہمے بو کہ پدا آیانا کہ استے سیلف رائٹ گورنمنٹ داتگاں، بلے آ سٹل کہ استے آئی جغرافیہ ءَ را کہ استے چینج نہ کتہ۔ اودا ترکی ءِ تہا کہ استے کرد کہ استے جنگ کنگ ءَ اتاں اور اودا کہ استے چے کنگ ءَ اتاں، اودا ہم کہ استے ہما ترکانی خلاف کہ، ہما کردانی خلاف کہ استے آ پدا ترکی ءَ گوں اوشتات و آیانی کہ استے چے۔ ایران ءِ تہا ہم اگر ایون ما بگوشاں کہ امریکہ کئیت، منی جند ءِ نظر ایش انت کہ آ ایران ءِ جند ءَ پروش نہ پروشی۔ اور اگہ ہمے مردم کہ استے پاد کایاں، ہمے بلوچ یا کہ استے ہمے دومی مردم کہ مرچی گوشاں کہ امریکہ آیانی حق ءَ بی، ہمے امریکہ آیانا کہ استے پدا جنت یا کہ استے موچڑی دنت۔ مئے جند ءِ کہ استے بلوچ جند ءِ کہ استے تحریک کہ استے آ سیلف ریلائنس ایں۔ آئی کہ استے بنیاد وتی جند ءِ تاریخ ءِ تہا ایں اور وتی، اگہ مدد تے باقی دنیا چہ رسی آ دگہ گپ ایں۔ لیکن کسے گوشی کہ امریکہ آزادی دنتے، یا کئیت و پہ ایران ءَ پروشی، آ کہ استے منی خیال علمی طور ہم غلط تے، سیاسی طور ہم غلط تے، اور حالاتانی کہ استے تجزیہ بنیاد سرا ہم غلط تے۔ اگہ ایران ءِ تہا امریکہ کئیت، ایون ہمے کہ استے ہرچی کہ آ سپانسر کنگا یا کہ استے ایشی کہ استے مدد کنگا ہاں، ہمے ایرانی موومنٹ ءَ انچو کہ آ بیان دے، ایشانی انچو معلوم بی کہ سپانسرڈ ءَ یا ہمے وڑے نے۔ منا نہ لگی کہ آ کہ استے پدا ہمے مردم کہ مطلب ایون ایران ءِ تہا جمہوریت بہ بی تو بلوچ چے بی؟ مثلاً پاکستان ءِ تہا جمہوریت ہستے، چاہے نام نہاد ہستے، تو بلوچ کہ ہستے حق کجا محفوظ آں؟ آیا پاکستانی جمہوریت کہ آئی سرا پہ امریکہ ءِ کہ ہستے دست شفقت ہم ہستے، آیا بلوچ حق یا کہ ہستے بلوچ قومی حقوق، وطنی حقوق، آئی کہ ہستے وتی زمین اختیار سرا حق محفوظ ہستے یا نیستے؟ تو منی جند خیال ءَ کہ ہستے کسے کہ اے گپا بگوشی کہ امریکہ ءِ آیگ ءَ یا کہ ہستے ہمے مردمانی چست بوگ ءَ، پرچہ بلوچ کہ ہستے ایران ءِ تہا جمہوریت آرت کت نہ کنت۔ ایران ءِ بلوچ کہ ہستے تننگے اے وختا انکہ طاقتور نہ کہ آ ایران ءَ پروشت بکنت، اور ہمنکہ آئی آبادی نہ کہ آ ایران ءِ تہا کہ ہستے جمہوریت ءَ کہ آرت بکنت یا کہ ہستے آ دگہ منارٹیز کہ ہستے تا وختے کہ گجر وت کہ ہستے پاد میاں و آ کہ ہستے بیاراں۔ تو آ گجری کہ جمہوریت کہ کئیت، آیا آئی ءَ را کہ ہستے بلوچ ءَ را، ایرانی بلوچ ءَ را کہ ہستے چے فائدہ بی؟ یا کہ ہستے مغربی بلوچستان ءِ کہ بلوچ ہستاں، آیا آ کہ ہستے بلوچ کہ ہستے خود مختاری ءَ ایران ءِ تہا کہ ہستے تسلیم کنت، ایون ایران ءِ تہا چونکہ کردانی کہ ہستے عراق ءِ تہا خود مختاری، خود مختاری حیثیت ہستے، آ ڈولی کہ ہستے اختیار، منی خیال ءَ کہ ہستے اے کہ ہستے انچو خیال مخلوق ءِ ذہن ءِ تہا من نہ زانی کہ چوشیں صورتحال بی۔ تو ہمے ڈولا کہ ہستے باقی ایران ءِ، امریکہ ءِ کہ ہستے، چونکہ تو گوشئے مال و مڈی و بلوچستان ءِ کہ ہستے، آ کہ ہستے ایدا کہ ہستے مئے بلوچستان ءِ، مشرقی بلوچستان ءِ کہ ہستے چوشیں صورتحال بی۔ تو پرچے گڑا کہ ہستے آئی ءَ را انو کہ ہستے پاکستان ءِ فوج ءِ وڑے طاقت ءِ گون انت، آ کہ ہستے آئی طاقت ءِ ذریعہ یا آئی کنٹرول ءِ ذریعہ ہما مال و مڈی ءَ برت کنت، گڑا آئی ءَ را چے ضرورت ءِ کہ ہستے بلوچ کہ ہستے مدد ءَ بکنت یا کہ ہستے جتائیں کہ ہستے بلوچستان ءَ بلوٹ۔ او بچے ما کمو وشی گوشن کہ فرض کن، تو چارے کہ سیکنڈ ورلڈ وار بو یا کہ فرسٹ ورلڈ وار بو، سیکنڈ ورلڈ وار بعد چیچو بازیں ملک پرشتاں، باز جوڑ بوتن نا، بازیں سک باز ملک جوڑ بو نا۔ نو اگاں ہمے وڑیں سچویشن جنگی پادے ایران اور اسرائیل ءِ کہ امریکہ ءِ گوں ایران ءِ کہ ایران اتحادی ہیں یا کہ چائنا ءِ، اے یک چانس ءِ نسبت، یک موقع ءِ نسبت بلوچ وترا یک آزاد ریاستی ءِ واہند کنگ ءِ پوزیشن ءَ؟ بچار، اول و گپ ایش انت کہ اے گپ ءِ سرا من ایگری نہ کنی۔ مرچی مثلاً چائنا کہ استے پرچے جنگ بکنت؟ وقتے کہ مرچی کہ استے آ دور نہ کہ جنگ عظیم ءِ وقت، جنگ ءِ رندا کہ استے اے درائیں طاقتور ملک کہ استے دنیا را تقسیم کتہ۔ پدا کہ استے ہما تقسیم نتیجہ ہا کہ استے پدا کہ استے ایشانی کنفلکٹ آتکا، جنگ کہ استے، جنگ عظیم دوئم کہ استے آ کہ استے دیما آتک، آئی رندا کہ استے ایشانی قوت کہ کمزور بو، پدا کہ استے ہمے نو آبادیات کہ استے ہمے استعماری قوتانی خلاف جنگ کتا و وتی آزادیانا کہ استے گپت۔ نو مرچی کہ استے آ ڈولی صورتحال، مثلاً چائنا کہ استے، مرچی کہ استے مستر افریقہ اور مڈل ایسٹ و ایشیا و اے درائیں ملکانی تا چاہے آئی نزدیکی استے نیستے، آیانی مارکیٹ سرا قبضہ، ایون امریکہ مارکیٹ سرا قبضہ ہے۔ پرچہ جنگ و زر رگے نا۔ او مستریں جنگ و ہمیش نا۔ مستر جنگ و کہ استے زر رگے، آ کہ استے قبضہ، آئی گنوکے کہ آ جنگ کنت، وتی کہ استے درائے کہ استے ہمیں طاقت تا ہر جاگہ کہ آئی انفلوئنس استے، آ ایران واسطہ کہ استے چے بکنت۔ ٹھیک ہے، آ سیکورٹی کونسل آ کہ استے امریکہ را ویٹو کنت، لیکن تنی وقتا ہمے درائیں ہر چیزے کہ بوت، روس و چائنا کہ استے ہما ویٹو ءَ چہ کہ استے دیما نہ شتگاں۔ یا کہ استے آ نہ آتکگاں، نہ اوشتاتگاں دیما کہ استے امریکہ کہ بھائی نو، تئی کہ استے نو حد کہ استے ختم بوتہ، نو کہ استے تو اگہ ایدا کہ استے دیما روئے، وینزویلا روئے یا کہ استے عراق روئے یا بالفرض ایران روئے تو تئی کہ استے ما کہ استے ترا داراں۔ تو چوشیں صورتحال نہ انت۔ اے درائیں مزنیں ملکانی وتی انٹرسٹ ء، آ کونیں زمانہ ختم بوتگ کہ تو شتگ ئے و قبضہ کتگ ئے، اودا حکمرانی کتگ ئے و وسائلانا لٹتگ ئے۔ نوں وسائل کہ استے، ایش انت کہ تئی کہ استے درآمدات و برآمدات ریشو چنکس انت۔ پدا فرق کہ آ زمانگ دگہ بوتگ، مرچی زمانگ دگہ۔ تو مرچی کہ استے چائنا کہ استے مارکیٹ لوٹی، چائنا کہ استے جنگ ایش انت کہ چنک دنیا تا چنک ملک یا چنک مخلوق کہ استے، آئی کہ استے کموڈیٹیز آنا کہ استے، اودا کہ استے بگراں یا کہ استے آ ملکانی تا آئی تجارتی مال کہ استے بروتے۔ اصلا جنگ و ہمیش انت۔ نوں آ جنگ ءِ تہا کہ استے امریکہ ءِ نوں پرابلم ایش انت کہ امریکہ تو ملٹری طورا کہ استے سک مضبوط ہے، بلے آئی کہ استے برآمدات کہ استے ہچ نے۔ بچار، امریکہ کہ استے آٹوموبیل کہ استے مزن کہ استے چے بوتہ، مرچی کہ استے درائیں آٹوموبیل کہ استے آ کہ استے یا تو جاپان گے، چائنا گے یا کوریا گے، دنیا جہانا کہ استے چلگا ہاں، سرپد بوتہ۔ باقی امریکہ کہ استے اگہ بیرونی تجارت استے تو آ یا تو جنگی جہازاں، سرپد بوتہ، یا کہ استے ٹیکنالوجی ہے، مثلاً چو کہ گوگل ہے و ایپل ہے و چے گوشنتے سوشل میڈیا ہے، اے وڑے کہ استے سو۔ باقی کہ استے ہارڈ کموڈیٹیز آئی کہ استے ہچ نیست، بلکہ درائیں چیز کہ استے ڈنا چہ کیت، یا چائنا چہ کیت، یا انڈیا چہ کیت، یا کہ استے ایون کسانے کسانے ملکا چہ کیت۔ نوں اے کہ استے امریکہ واسطہ پرابلم ہے۔ مستر پرابلم کہ استے امریکہ واسطہ ایش انت کہ آئی کہ استے آ وتی کہ استے مخلوق روزمرہ زند ضروریات کہ استے آ وت پورا کت نہ کنت۔ پرچہ ادا درائیں فیکٹری تو فلیڈلفیا ہے، ہر چیزے کہ فیکٹری است اتاں، چاہے آ کہ استے گد جوڑ کنگ ء بوتگاں یا کہ استے اسٹیل ء بوتگاں یا اے درا چیز کہ استے اے ملکا چہ شتہ۔ سرپد بوتہ۔ تو گپ ایش انت کہ نوں کہ استے امریکہ کہ استے ایش گنوکی ایش انت کہ مطلب، آ کہ استے ہما اے چیزا را چون بیلنس بکن۔ پرچہ اگہ اے کہ تھریٹ کنگا ہے، مخلوق ء سرا کہ استے ٹیرف جنگا ہے، ٹیکس جنگا ہے، برآمدات، مثلاً نوں کہ استے کینیڈا کہ استے، امریکہ کہ استے، آٹوموبیل کہ استے، مزن کہ استے، چیئے، فورڈ و جی ایم سی و شیوی و اے ہر چیزے کہ استے استے۔ نوں پیشا کہ استے کینیڈا کہ استے، چائنا کہ استے، چہ چائنا کہ استے، اودا آٹوموبیل باقی امریکہ و اے جاگہ نیست، ما سوائے کوریا و جاپان و جرمنی و ہمیں یورپین ممالکان۔ نوں کہ استے کینیڈا کہ استے سائن کتا ایگریمنٹ ٹیسلا خلاف کہ استے، اودا چائنیز الیکٹرک کار کہ استے کایا۔ تو اے کہ استے مستر پرابلم ہے امریکہ تا نوں کہ استے ہما بدمست آتی وڑا کہ استے ہر جاگہ روگا دست جنگا۔ نوں مئے جہاں تک مسئلہ ہے، مئے جنگ، مئے وتی جنگ ہے، سرپد بوتہ۔ اے جنگا کہ استے ما اے گپا بگوشاں کہ امریکہ کئیت مارا آزاد کنت، پرچے؟ اولی سوال و ایش انت کہ پرچے امریکہ مارا بکنت؟ ما چنکہ طاقتور آں، ٹھیک ہے، مارا مال مڈی زمین است، بلے ما چنکہ طاقتور آں کہ امریکہ مارا مدد بکن، بجائے پاکستان فوج کہ استے مدد تا بلوٹی یا آئی ذریعہ کہ استے مئے مال و مڈی یا کہ استے ببارت۔ سرپد بوتہ؟ تو مئے جنگ ء را کہ استے، ما کہ استے باید کہ استے دگہ شکل مدہ، ما وتارا مضبوط بکناں، مئے وت، وتی ملک ء تا کہ استے، مئے وت، مئے کہ استے قومی خودمختاری و حق آزادی و حق حاکمیت و ایشی سرا کہ استے مئے مردم وت کہ استے آئی ءَ را کمزور کنگا ہیں یا کہ استے آئی فکری بنیادانا کہ استے بدل کنگا ہاں یا کہ استے کوشش ہمیش بوگا ہے کہ مخلوق کے فکر ءَ، ذہن ءَ، بلوچ مخلوق ءَ را کہ استے آ، یعنی آجوئی ءَ کہ ہر چیزے کہ فکر ایون است، آئی ءَ چہ کہ استے دور کنگ بہ بیت اور پاکستانی جمہوریت ءِ تہا کہ استے چے بکنت۔ مثلاً اے چی ہے؟ مخلوق کہ استے روگ ءَ، تحفظ آئین پاکستان، مئے بلوچ پارٹی آئی تہا شریک آں۔ نو کجام آئین ءَ کہ استے تحفظ کنگ ءَ کہ ہمے آئین کہ انو ءَ ہست ءَ، آئی آئین ءِ تہا ہر روچ کہ استے بلوچ جنگ بوگ ءَ، بیگواہ بوگ ءَ، آئی را کشگ بوگ ءَ، آئی را کہ استے چست کنگ بی، گار کنگ بی۔ تو اگر اے آئین ءَ تو تحفظ کنئے و مئے و زند و اے آئین ءِ تہا و ہمیش انت۔ بدل و نہ بی۔ او ہمیشی سرا و چون و تو چا، ہمیشی انی کہ فرض کن ایشان کہ داتگ ات ہمے نیشنل ایکشن پلان ءِ تہا اے درائیں چیز ہستا، پدا ایشانی جندے تئی بلوچ ہوں سیگنیٹری ہوں ہستن کہ وہ قوم دوست پارٹیاں اسمبلی نشتگاں۔ تو نوں دگہ جستے ہمدا اتکگ کہ کمو وہدوں ہلاس بوں، بلے کمو کایاں وتی ریجن بلوچستان ءِ حوالہ کمو گپ کناں۔ چہ بلوچستان ءِ تہا یکے تو اے گپاں کہ تو گوشتاں، دومی پدا اودے پارٹی ہستاں کہ ہمک بقول تئی کہ آیانی کرائٹیریا بدل بوتا کہ 88 ءِ پارلیمانی مردم دگری، مرچی دگری، بازیں ایشو ہمدا پاد آیگاں، بلے تو چارے کہ کسے کہ کمو بلوچ ءِ گپ جا یا کہ بلوچ ءِ حق ءَ بوتا، فرض کن مثال ماہرنگی ءَ تو زورے، پارلیمنٹ ءَ یا ایشی چہ پیسر اگاں تو چارے اگاں بی این ایم بوتگ پارلیمنٹ ءَ یا انچش کو کہ مطلب انڈرگراؤنڈ بو، پدا ماہرنگ ءَ انچو پش کنگا ایں۔ و پدا یک شخصے اگاں گپ کن، آرا و چونا کشی یا گار کن، بلے ایمن مزاری ہیں فرض کن نوں۔ آ وہ کانسٹیٹیوشنلی ہما گپاں کنگا ہیں، آ یک پٹیوٹی خاطر آئی ءَ را بر 10 سال و 18 سال سزا بدے۔ اے قصہ آیا بلوچ دشمنی ءِ اے حد ءَ انتہا تک شتا۔ اے بابت ءَ کمو گپ کن، پاکستانی نیچر ءِ اور بلوچانی ایش ایمن مزاری خاص کر کیس ءِ سرا نوں۔ بچار، مسئلہ بالکل سیدھا ہے۔ پاکستان ءِ تہا پاکستانی ریاست یا پاکستانی آئین ءِ کنفلکٹ گوں پاکستان ءِ فوج ءِ گون ءَ۔ اور پاکستان ءِ فوج کہ استے آئین ءِ سرا کہ استے حاوی ایں پاکستان ءِ، چاہے ہر وڑے کہ استے آئین ءِ۔ تاں وختے کہ کس آ فوج ءِ خلاف ءَ نہ اوشتی یا کہ استے پنجاب نہ اوشتی۔ بچار ما و جنگ کنگا ایں۔ پشتون ہم کہ استے چیزے ءَ جنگ کناں، سندھی ہم کتگ ءَ، ایم آر ڈی ءِ تحریک ءَ و پاکستان نیشنل الائنس ءِ تحریک ءَ و اے دگہ جمہوری تحریک ہر جاگہ کہ استے شتہ۔ نوں پنجاب کہ استے آئی ءَ را کہ استے ہچ نقصان نہ کہ اگہ اودا فوجی حاکمیت ڈائریکٹ بہ بی یا ہمے وڑا کہ ان مرچی استیں۔ پرچہ پاکستان ءِ دومی نام پنجاب ءِ یا پنجاب ءِ دومی نام کہ استے پاکستان۔ سرپد بوت؟ نوں گپ ایش انت کہ ایشی تہا کہ استے نوں آئین تحفظ پاکستان بہ بی ہم تحفظ کہ استے پنجاب ءِ گے۔ پاکستان ءِ ملٹری کہ استے مارشل لا جنتے ہم تحفظ کہ استے پاکستان ءِ دے اور موچڑی کہ استے دگہ مردم وراں۔ نوں مئے کہ استے اے انو اولی وار نہ بوتا کہ ایمان مزاری ءَ را کہ استے چہ ٹویٹ ءِ سرا کہ استے 14 سال داتہ یا ماہ رنگ کہ استے آ جیل ءِ تہا انچو بے نام کہ استے مقدمہ ءِ تہا یا کہ استے دومی مردم کہ استے بیگواہ بیاں۔ مطلب، ہمے چہ پنجاب ءِ تہا ہمے بھٹو ءِ زمانہ، پرچہ بھٹو و فوج ءِ ذریعہ آتکہ، ہمے کہ قصوری ءِ کہ استے پسارا کہ استے چے گپتہ اور ہما چے گوشنت، گامیش ءِ کہ استے دزی ءِ تہا۔ مطلب حق لک چے بہ بی۔ ہمے بلوچستان ءِ حکومت ءِ کہ استے دور دئیگا کہ استے اسلام آباد ءَ عراقی کہ استے سفارت خانہ ءَ چہ کہ استے اسلحہ کشتن۔ ہمے حیدرآباد سازش کیس ءِ تہا کہ استے، ہما کیس ءِ ڈاکومنٹس آں اگر بچار، گوشی کہ استے، اے مردم کہ استے، اے باغیانا کہ استے، اسپیت گد کہ استے سپلائی کنگا۔ تو دنیا ءِ تہا ہچ جاگہ ما سوائے ہما جاگہ کہ برف بی و چے بی و جنگ بی بی، مخلوق اسپیت کہ استے وردی و یونیفارم کنا، باقی ہچ جاگہ دنیا تہا اسپیت یونیفارم تہا ہچ فوج کہ استے جنگ کت نہ کن، جنگ نہ کن۔ تو مسئلہ ایش انت کہ ای کہ استے دراہیں ہما چی گوشنتے مخلوق ءِ تہا ترس ودی کنگ ءِ کہ استے طریقہ کار آں۔ مطلب ماہرنگ ءِ کہ استے جیل کنگ کہ استے مخلوق ءِ تہا ترس ودی کنگ ات، یا کہ استے ہما موومنٹ کہ آئی وجہ کہ استے دیما روگ ات، آئی ءَ را کہ استے بی این پی ءِ سریاب ءِ جلسہ ءِ سرا کہ استے حملہ کنگ، اودا مردمانا جنگ، ترس ودی کنگ ات۔ ایمان مزاری و یا ای کہ استے مردے کہ استے گرگ کہ استے ترس ودی کنگ ءَ ات کہ بھائی ہمے کہ ہر کس کہ ایون کہ استے ٹویٹ سوشل میڈیا ءِ ذریعہ ہم پاکستانی فوج ءِ خلاف گپ جت یا کہ استے ہما وتی کہ استے دائرہ چہ کہ استے ہرچی کہ دائرہ کہ استے فوج جوڑ کتہ کہ بھائی اے گراؤنڈ ءِ تہا کہ استے شما گوازی کت کنئے۔ مثلاً مرچی کہ استے من صاف گوشی، مثلاً سردار اختر کہ استے بیان مرچی ایمان مزاری حوالہ کہ استے آتکہ، آئی اختر کہ استے ایون مذمت ہم نہ کتہ۔ صرف ہمے گوشتہ کہ ٹربلنگ کہ استے صورتحال ہے۔ بھائی تو اگہ آئی کہ استے اے گوشت نہ کنئے کہ اے کہ استے غیر قانونی، غیر اخلاقی، غیر جمہوری، غیر آئینی عمل ءِ تہا اے جنک کہ استے تہا کنگ بوتہ، آئی کم از کم مردم مذمت وہ کنت۔ تو گپ ایش انت کہ نوں ہر چیزے کہ گراؤنڈ پاکستانی فوج تعین کتہ، مئے بلوچ پارٹیانی خاطرا یا بلوچ سیاستکارانی خاطرا، آئی ءَ چہ کہ استے اگہ تو در کائے گڑا تئی حالت کہ استے ایمان مزاری کہ استے یک مثالے، چاہے آ وکیلے، انٹلیکچوئلے، ہیومن رائٹس ہر کسے پاکستان ءِ تہا دگرے گپ جنت، آ کہ استے نوں ترسا کہ استے اے وڑے گپ نہ جنت۔ بلوچ ءِ حمایت کہ استے کس نہ کنت، یا کہ استے دومی انسانی حقوق کہ استے چاہے بلوچ ءِ علاوہ دگہ جاگہ ودی بہ بی، ما آئی خلاف کہ استے تو گوشت نہ کن۔ پرچے انسانی حقوق کے خلاف ورزی یا انسانی حقوقانی حق ءِ سرا کہ استے کئے ڈاکہ جنگ ءَ؟ پاکستانی فوج ءَ۔ وقتے کہ تو انسانی حقانی دفاع کنئے، آ کنفلکٹ ءَ گوں پاکستانی فوج ءِ پالیسی ءَ گوں۔ تو آ کہ استے عاصمہ جہانگیر، سبین محمود تا آیاں ہوں بلوچ ءِ گپان جانی جت۔ آ وقتا پدا ہم کہ استے ایشانی کہ استے پاکستان ءِ، مطلب کہ استے جبر ءِ کہ استے پیمانہ کم ات۔ آؤ، اے لیول ءَ نہ آؤ۔ جہانگیر ءِ وقتا۔ پدا کہ استے کمے کہ زیادہ بو، آئی نتیجہ ہمے سبین محمود بو و جنگ بوتا و دومی۔ تو اے ایمان مزاری ءِ یا ماہرنگ ءِ یا کہ استے، اور ایشی تہا کہ بدقسمتی ایش انت کہ ما کہ استے مئے سیاسی پارٹی کہ آ بلوچ سیاسی پارٹی گوشاں گاہاں وتارا، آ اے عمل ءِ تہا دانستہ، نادانستہ کہ استے سرکار یا فوج کہ استے موقف ءَ را کہ استے مضبوط کنگا۔ منی اندازہ ہمیش انت۔ جی، منتواراں تئی، چیئرمین صاحب، تئی لک لک منت کہ تو وہد مارا شرف دا، ما سرپد بوتاں۔ نہ، نہ، تئی منتوار، تو مارا لوٹائینے، ما کہ استے من نزانی مئے گپانی تہا چیزے فائدہ بی یا نہ بی۔ بہرحال، مئے پیغام ایش انت کہ بلوچ سیاست، بلوچ تاریخ، بلوچ تاریخی جدوجہد، آئی کہ استے وتی بنیاداں، آ کہ استے ما مدد کسے انکار نہ کناں، کسے کہ مئے تحریک ءَ مدد بکنت، بلے ما اے بگوشاں کہ کسے دگہ کئیت مئے کہ استے آزادی ءِ سبب جوڑ بی، آ کہ استے، آ گپ کہ استے ہضم نہ بی۔ ما کہ استے وت وتی آزادی ءِ سبب آں۔ بلوچ قوم، بلوچ جہدکار، بلوچ سرمچار یا بلوچ کہ استے نوشتہ کار کہ آ زاناں بلوچ تاریخ، تاریخی بنیادانی سرا، یا کہ استے بلوچ شاعر، بلوچ سازندہ، بلوچ مزدور، بلوچ اسٹوڈنٹ کہ آ کہ استے وتی وطن ءِ گوں کہ استے وتی ہمراہداری ءَ کنت۔ جی، زندگ بات واجہ، وش بات۔ مہربانی، وش واجہ، باز باز مہربانی۔